أي عمل. In any work that we are doing for the community. لأن كل أعمال المجتمع مليئة بالتحديات. مليئة بالتحديات. في رسالات الأنبياء والرسل. وفي مسار الأنبياء والرسل. وفي أداء الأنبياء والرسل. Because all the community work, social work, is full of challenges. Whether you are a prophet, messenger, or ordinary people. ليه؟ لأننا بنتعامل مع بشر، مع خلق، ومع خلائق. Because we deal with human beings, his creations, and other creations that we don't know, we don't deal with. لأن داخل العالم اللي احنا عايشين في ده، في خلائق لا نعرف عنها شيء. Inside this world is plenty of creations, خلائق. We don't know anything about them. But they are helping us. So the lack of knowledge, they fill it. معلوماتنا عن هذه الخلائق. نحن عارفين كل الخلائق موجودة. أبدا. نحن داخلين نحافظ على الكوكب اللي احنا عايشين فيه. It serves us and protect the planet. There. واضح؟ واضح؟ اسمع بيه. راح شريف التعبة هل تمشي حسنين راح شريف وده المجتمع اللي احنا بنشتغل فيه المجتمع كله تحديات سواء كان عمل ده عمل دعوي لما المولانا كان بيتكلم تحدي في العمل الثقافي الاسلامي في اوروبا عمل اقتصادي عمل سياسي عمل فلسفي عمل فكري لا عمل قيمي عمل درامي وفني الى اخره كل هذه الأعمال لأن مع المجتمع بتواجه تحديات كبيرة. All these specialties like the political, the social, the drama, the economical, others, because we are dealing with human beings, it's full of challenges. مش حاجة هي إيه؟ عبد الله، صح؟ إن السماء لا تمطر لا بد ولا فرد. The sky does not rain, silver and gold. لو احنا اردنا اننا نحقق رؤية الشيخ في مستقبل العمل الاسلامي في اوروبا او في الغرب او في اسبانيا. If we want to respond to the question of Maulana, what the future of Islamic work in Spain or in Europe or in the West or globally. لابد أن نعلم أن أول شيء هو الإيمان بالاستثمار على ساعة شريفة. أنا مش لاحظت أن شاب صغير موجود الموضوع. هذا هو الاستثمار الأول. If we want to see into the future of our work in Europe, for the Islamic, for the Christian and others, we have to invest in this generation. And before his age. The smart kids. They are smart kids. Very good. Thank you. Very good. Next time we'll be doing the speech. هذا هو أول التوجه في العمل. This is the first. المولانا له الاهتمام بالشباب والاهتمام بالأبيات. This is the first investment in our life that we invest in this generation. To protect the hidden self, yeah. For the fact of the Kutab, whether from Syria, of Mosul, of Khalil, of Sudan, of Sharp, or of Africa, 4 or 5 years. The Kutab, or the Khalwa, do you have Khalawi? What do you have for the children at the age of 4? قدام ولا خلوة؟ قدام؟ Where from? I speak French. ها؟ عربي. طب ما بغرق يا بتاعتي ايه؟ لو بتتكلم عربي احسن من هنا بيك مرة. ها؟ شنقتيين ها؟ شنقتيين.
the education of the investment starts from age, as Maulana said, 5. لو احنا ما قدرناش نلحق هذا الجيل من سن 5 سنوات عمرنا ما هنقدر نعمل تأثير إيجابي في أي مجتمع نعيش فيه على أي مجال. If we don't start to invest in digitization from the age of 5, we'll never be able to make the positive impact on the society that we're living in. Positive. As the Arabs did it 900 years ago. In Andalusia, from them. Positive change. We have to come out of Haga, and the coming out of Bolana, we should be shifting the man Fakhad, the Bina in Masak. The man, the Bina in the Fus, the Bina in Afrad, the Bina in Mustafa. Investment not only in building and the buildings, but not only talk about the house of Allah. It's good, but not good enough unless we invest in these people, in people that can be the good future generation. Number one. Number two, الاهتمام بالتعليم. Education, education, education. الكلمة تعلمتها أنا لما كتير محمد ربنا يديله الصحة ودلوقتي 94 أو 95 سنة. مهاتير محمد when he became the Prime Minister of Malaysia, he met him many times, قابلناه كذا مرة في برزانيا حتى وفي أورلاندو. تعالى على جنبي هنا يا شيخ، حط الكرسي ده على جنبي عشان ما تاخدش عشان تقول لهم أنا المستقبل. ها؟ تقول لهم إيه؟ I am the future. Sit down, please. Mr. Future. مهاتير محمد عندنا كلمة واحدة. مهاتير محمد said one thing. We invest in education. His term of office went up 93 years, or more than 20 years. كان هو قاعد في الحكومة على أكثر من 20 سنة. وكان ربع ميزانية الدولة في التعليم. كل أنواع التعليم. And nearly 25% of the budget of the state was spent on education. ماليزيا زي ما أنا عارف كانت من الدول الفقيرة في السبعينيات، أصبحت من النمور التسعة في التسعينيات. Was poor, then became one of the 9 tigers of Southeast Asia. سنغافورة كذلك قبل ما تستقل عن ماليزيا كان مؤسس دولة سنغافورة يؤمن بأن كل طفل موهوب، مش زي الناس اللي بيقولوا الأطفال دول عفاريت، عارف ابنك دول؟ عارفهم دول؟ دول عفاريت دول؟ احنا مش سياسيين، بلد غلابة، واخد بالك؟ مؤسس دولة سنغافورة قال لك كل طفل عندي في البلد موهوب، عنده موهبة. He said the founder of Singapore. He said, every child is a gifted child. We have to invest in him and her. In education. الآن أين ماليزيا؟ أين أندونيسيا؟ أسأل أين سنغافورة؟ Now where's Singapore? In Asia, very well. Economically, one of the strongest economies, but very small country. Even the Prime Minister now is a Muslim woman. حاليا سنغافورة من أقوى الاقتصاديات اللي موجودة في جنوب شرق آسيا، ورئيس الوزراء بتاعتها امرأة مسلمة. خلاص؟ نتكلم عن التعليم. رواندا. You're next to Burundi, Rwanda, not too far west. And from? Central Africa. Central Africa, it's Kaab. But you are from Central Africa? I'm from Central Africa. I'm from Kenya. Central Africa, okay. That's far from you. Cameroon, yeah, very good. Yaoundé. I was there. Yaoundé was the other one? Douala. Douala, yes. I was in Boston. And a good story, حلوة قصة حلوة عن يهودي ودول
في راجل مسيحي بيحب المسلمين اللي هوني. There was a which is a captain. Yeah. What's the other one? The one. Which one? The one. Yeah. And بيحب المسلمين. وكان فينا نسافر من ديوالا تيونس بالكار العربية. كان ايه عايز يعطي ارض للمسلمين علشان يعملوها مسجد. He wanted to donate a piece of land to Muslim to make it a mosque. And he did it. And we call it وسمينا المسجد ده. Well, that's this. المهم بنا خلاص. نرجع تاني لرواندا. رواندا 1994 رواندا 1994 ماسكر من بين قبيلتين، واحد اسمها البوتو والثاني اسمها تسي. ريمبر؟ حوالي ما يقل عن مليون شخص ذبحوا. Nearly 1 million people slaughtered. رواندا حاجة بس لابد نعمل حاجتين. أهم شيء المصالحة. مصالحة بين القبائل، مصالحة بين الأحزاب، مصالحة بين الجماعات، مصالحة بين الأفكار. Reconciliation between tribes, between political groups, between everybody. أصبحت هذا اللي هو المعتاد من التعليم إيه؟ اللي هو المصالحة. ده اللي عملوه جنوب أفريقيا قبل كده لما جه نيلسون مانديلا. المصالحة جزء من البناء، يعني من المشهد هنا سلفيين وصوفيين وتربيين ومتخانق مع بعض. وكل واحد فينا بيتكلم عن الثاني. كل واحد فينا ماسك السكينة وبيها الثاني. ما ينفعش. عمرنا ما هنتقدم خطوة لأمام. We should not become like سلفي and صوفي and whatever it is. And each one of us is talking behind the back of the other and backstabbing each other. ده اللي حصل في رواندا. بعد مليون واحد من قتله. أصبح في الدستور ممنوع ذكر كلمة الهوتو والتوتسي. In the constitution, they stopped talking about Hutu and Tutsi. رئيس الوزراء الحالي لما كان برايم مينستر changed the language from French to English. The official صح غير اللغة من الفرنساوي للإنجليزي. مشان في نفس يعقوب. وعمل استثمار في التعليم في التعليم في التعليم. And the investment went to education as well. Education. الآن اقتصاد رواندا من أسرع الاقتصادات النامية في أفريقيا. The growth rate of the economy of Rwanda is one of the fastest growing economies in the whole world. عشان التعليم. وهذا المثل بتاع ماليزيا، المثل بتاع سنغافورة، المثل بتاع رواندا. رواندا فكان فيها حاجتين، في التصارع وفي التعليم. رواندا so three examples: ماليزيا، سنغافورة، and رواندا. All of them concentrated on education. لكن رواندا عملت تصارع مع بعض. The reconciliation. So, and هو أساس نمو أي دولة في العالم أو أي مجتمع في العالم هو التعليم. سواء كان التعليم اللي هو الحكومي أو التعليم الموازي موجود في state education or the contemporary education to complement state education. واضح؟ وأول كلمة لازم نتعرف الله صلى الله عليه وسلم في القرآن اسمها إيه؟ اقرأ. And the first word from the Prophet صلى الله عليه وسلم was read. كلمة اقرأ مش معناها إن الرسول قال أمي، لازم عنده كم عن معلومات ويوحى إليك. لكن اقرأ كم معناها اطلب العلم
ساينس اند تكنولوجي. ده اكبر معنى. بعد نتكلم على ايه؟ نتكلم عن التعليم، نتكلم عن المصالحه، نتكلم عن التعايش، نتكلم عن التكامل. ده بالنسبه لنا احنا هنا في المجتمع الاسباني المسلم. احنا عندنا مجالس تنسيق دول عامه. هل احنا لينا برامج مع غير المسلمين؟
point number 7, point number 8, do we have program for the non-Muslims in our community or not? To invite them with different events. That's how it is, he asked him. Whether they can live in our home, can now live in Amin. At the Ada, even the enemy, you have to stretch your hand to change the enemy in different. That's how Allah subhanahu wa ta'ala. Dear daughter, the Saba, our daughter, the Tabitha, and the Tabitha, and the Tabitha, and the ما هي علاقتنا بالحكومة المحلية؟ What's our relationship with the local government؟ حتى تكون معنا على مستوى فالنسيا أو الحكومة الوطنية على مستوى مدريد، شو رأيك؟ ده أمر ثاني. لأنه إحنا بنعمل شغل يا شباب لابد يكون رأي، ونو دو ذيس ورك، مفهوم أور فيجن. إحنا عايزين نعمل إيه؟ كيف وبداشك راح يكون هيك. What do you want to do? How to do it? And this future, how does it look like? The note A, number 8, اللي هو على قمة الحقوقات المحلية أو الحقوق المحلية اللي هي موجودة في كل شيء. حاجة ثانية. الأمر بالنسبة للعمل المجتمعات مش هي. يعني احنا حتى في دلاسة لو عملنا يعتبر إنسان even the work with social work is not something easy. Different. Even with the everyday work as Maulana was talking earlier on, people start to attack the Muslim charities. يقول على أهلنا الإرهابية مخلفة بتأسف المساحيين بيغتصب النساء بيغتصب الأطفال يعني even in the humanitarian world the enemies of Islam calling these Muslim charities with names terrorist organization corrupt organization political organization attacking on them with their boy and all these human supporters حتى even this is happening from some Muslims and some so-called Muslims. حتى لو يحصل من بعض الدول العربية والإسلامية وبعض الأفراد المسلمين. توقف الحمد لله المسلمين. وللأسف وده الحل. ومعناها إحنا عايشين في عصر إيه مولانا؟ عصر الإسلام الكوبي. إحنا اتفقنا في مدريد على نحاول الإسلام الكوبي ليه؟ فقط فوبيا وإزاي؟ فاهم؟ بركة فوبيا وخير فوبيا كمل الثاني شو استخدم الماتش يعني what we said the 2-3 days in Madrid we have to face Islamophobia with love phobia حب فوبيا بركة فوبيا or خير فوبيا come back and not sit idle doing nothing يعني هو يرميك بتهم انت ترميه بالثمر يرمونكم بالحجر وترمونهم بالثمر they throw you with stone they throw them with fruits اسلاموفوبيا حب مش حب الاغنيه بتقول ايه حب فوبيا بركه فوبيا and خيروفوبيا you got it كاليفورنيا اللغه العربيه كان معي ولا عدد صعبية انت تحط صعبية نعم وده الامر الثاني ان في العصر بتاع الاسلاموفوبيا ده لابد يكون احنا منهج هذا حد ونتصدى به الاسلاموفوبيا المنتج ان احنا هنقدمه للمجتمع we have to produce a product to show our community and the greater community to attack the Islamophobia. This is number 9. الأمر الآخر الزواج. ده دور إيه؟ الناس اللي بتدور منهم. نشجع الشباب على الزواج ونقلل من تعقيدات الزواج.
married. You are encouraged to the imam that you to get married. Okay? And not make it difficult while doing expensive life. And then to go together or together or together. This is what we do that. But I'm going to يعني بنشجع الشباب على انهم يتعلموا كيف يصبروا علشان يبنوا اسرة. And we encourage young people when they get married to become patient. مش كل الاثنين خانوا مع بعض يتطلقوا. صح يا مولانا؟ But every two were married together, plus you go to your father, I go to myself, finished. This is not that. لأن الزواج أو الأسرة هي العنصر الرئيسي والأساسي في بناء المجتمع وبناء الدولة وبناء الوطن وبناء الثقافة والحضارة والمستقبل. Because family is the most important unit in building society, state, nation, culture, civilization. And ودور الأم فيها دور محوري. And the role of mother in this family is crucial. دي النقطة من الجلدة المولانا عشرة من الجلدة. قلنا هذا النقطة. هذا أبدا الألعاب بعيدة. نقطة من الأمر الرابع أو 12 إنه إيه دور الشباب وخاصة البنات يعني الشباب يعني سواء كانوا بنات أو أولاد الأولاد في المراكز بتاعتنا كيف نجذبهم المراكز بتاعتنا؟ كيف نجذبهم؟ خاصة لا ننزل للمرأة نظرة دونية لأن المرأة دي مين؟ هي أمي وهي أختي وهي زوجتي وهي بنتي وهي بنت خالتي وعمتي وجدتي الحاجة دي عمتك المستقبل and we involve the woman حفظاتي حفظاتي انت راس عملت وبيت حفظاتي اللعيب عليك وهي كمان The role of youth, particularly the woman, is very crucial. Because the woman is my daughter, my wife, my sister, my auntie, my mother, and she is very, very important role. وأهم دور أن يكون في الإسلام هو دور مين؟ سيدة خديجة رضي الله عنها. Daughter of أهم دور أهم سيدنا خديجة مع الرسول صلى الله عليه وسلم من أول يوم في الدعوة صح؟ لما الرسول صلى الله عليه وسلم أتاها وهو إلى ثرين هو يعني شيرينج أفتر سيد بعد سيدنا كل ما نزل عليه طوحها الرسول صلى الله عليه وسلم وأتاها One of the most important role to make by women in Islam is the role of سيدنا خديجة وأخبار سيدنا خديجة When Prophet Muhammad صلى الله عليه وسلم came after Jubil, Jubil was Jubil, and he was shocked. And then he said, تسليم قالت إيه بقى؟ قال إيه؟ والله إن الله لن يخزيك أبدا. والذنب هو الله. الله will never let you down at all. لماذا؟ لأنك تكره الضيف. وتعين المحتال وتعاون على المسائل والضعف وتصل الرحم وتصل الرحم وتصل الرحم بكم ونحمل الكلام because you welcome the guest and be generous to them very good to your family and support the weak and empower the vulnerable and support the people when they have problems affecting them. يعني كانت تشرح من هو الرسول صلى الله عليه وسلم
كيف تلقوا العمل الاجتماعي قبل أن يوحى إليه. He was talking about what? Who was the Prophet ﷺ as a social worker before Allah revealed the Quran on him. So that door العاشر أو الكتاب نشر دلوقتي نشر القولان يعني يتم بالمصدر أو يعني ربنا يكرمه. نشر النقطة لو وضعناها كمنهج عندنا نستطيع إن شاء الله نفعل If we follow some of this, all of this, or more, the 12 نقطة دي أو نصها أو أكثر لنا هنستطيع نحقق الحلم بتاع مولانا اللي هو عمان كيف نصنع مستقبل لنا في بلاد العرب. معنا يا مولانا ده بالنسبة للمحاضرة بدأت الأخيرة هنتكلم عن حاجة وأنت قلت لي كلام عن حاجة في الأخبار. والله وأنا النهاردة من المفاجآت رحت مرة كتاب تاني كنت محضر محضر جوه خطبة الجمعة اتكلمت خطبة الجمعة تاني الحمد لله فجزاكم الله خير إن شاء الله وربنا يكرمكم وإحنا مستعدين أنا ومولانا إن نرد على الأسئلة بتاعتكم تحضر معايا أو ناس كم جينا دلوقتي ناس كم جينا لو حد عنده أسئلة أو لو الشباب في الأماكن عندهم كلمة يقولوها اتفضل. Education
also find more space available for the children inside the school. Okay? مش مثلا 50 او 70 او في بعض الدول 80 و90 وهي في الايه؟ في الدايسكال او في الفصل. التعليم مش كده. التعليم لانك على الطالب يحب التعليم. Education is to let the young child to love to go to school. The teacher salary and the income لو دخل المدرس يكفيه علشان يروح المدرسة بتاعه. التعليم حرية. Education is freedom. يعني حرية المعلم يعلم ما يخافش. الطالب يتعلم ما يخافش. It's freedom. But the teacher will teach and say his opinion and the child will talk and will be afraid of religion. الجدة
هي اللي بتعلم ابنها يكون عنده ضمير. الخاله، العمه، الجد، الاب، هم دول اللي بيعلموا الطفل. فلو احنا نشأنا في مجتمعات ما فيهاش اسر، او اسر مفككه، او اسر مشرده، فلذلك نستطيع هذه الاخلاقيه عندنا. ذلك الرسول صلى الله عليه وسلم قال ايه؟ قال انما بعثت لاتمم مكارم الاخلاق. انما بعثت لاتمم مكارم الاخلاق. I've been sent to fulfill the best of man for mankind. ما اتكلمش اي شيء كان لا. ولا الشاعر قال انما الام اخلاقه ما بقيت. فان ذهبت اخلاقه ذهبت. يعني nations are made out of manners. ولو الأخلاق ذهبت هتروح معها الأم. فلذلك هكذا كان رسول الله صلى الله عليه وسلم يبدأ بهذا الأمر الشخصي، ويبدأ بالأمر اللي هو برعاية الأسرة ورعاية الأطفال ورعاية النشأة. كلكم راعٍ وكلكم مسؤول عن رعيته، الوالد والخادم والزوجة والرئيس والوكيل والمدير. لا خلصتم؟ أنا قاعد أغني زي أم كلثوم أنا ولا إيه؟ على كلمة الصبح فكلكم راعي شو مصنوع يعني. حتى سيدنا عمر رضي الله عنه حمل نفسه مسؤولية تعثر البغلة في العراق. مستعدين؟ يعني ازاي البغلة تتعثر في العراق وانا مسؤول عنها؟ مش في المدينة. كان يفقد الناس في تسع دقائق للرعية. والأب لابد يكون راعي، الأم لابد تكون راعية، المدير يكون راعي، المدرس يكون راعي، الناظر يكون راعي، الرئيس يكون راعي، الوزير يكون راعي، الوكيل يكون راعي، كلكم راعي، وكلكم مسؤول عن رعيته. وده الضمير حضرتك منين؟ بعرف اسمك ايه؟ أخ محمد. الضمير ده اللي هترضعه لك امك وهي بترضعك. يقول لك يا ابني ما تعملش كذا. يا ابني اعمل كذا. يا ابني قول الحق. ما يهمكش. حتى ولو كان حق تمر عليك. فلو انت الوالد على طول عمرنا ما هنقدر الا ان رحم ربي ولا ربي. الام ما في كذا في كذا في كذا. في دول أخرى
لغوا الخدمات الاجتماعية. أصبح كل خدمة تدفع عليها فلوس. وأصبح المحامي الرئيسي بدأوا يحاربوا الفقير، وأصبح الكبير بياخد رشوة والصغير بياخد رشوة. فما ينفعش هنا دول أقامت خدمات اجتماعية بتحل الاختلافات، ودول هناك هدف الخدمات الاجتماعية بتحل الاختلافات وبعدها لكي نكسب منها بعض الناس في هذه الدول. تفضل تفضل يا شباب. حتى من أراد أن يساعد الوطن
الأطفال الدول الخارجة لرفعات حتى في فترة مثلا السوريين وهو من المدينة ألمانيا من زمان وأنا في أمريكا وفي أوروبا إلى آخره شوفوا المسلمين في أمريكا شوف بعض الغرب اللي هم خرجوا وذلك إلى آخره إلى آخره إلى آخره السودانيين ونجح في الأمم المتحدة كثير نجح في الاتحاد الأوروبي في الأمم المتحدة لكن في دول تحتاج العقول وفي دول تهمش العقول وتحتاج العقول الزراعي وهذا اليوم مرة شوف الشعراء عندك مرة كيف كنا الأمة التي تأكل من رأسها لا تستطيع أن تأخذ قرنها من رأسها يعني ما عادش يأكل من ضرب الفأس والبلد لكن يستطيع أن يصنع قرار سياسي لدولة كان ما عادش الشعراء فقط قالوا جمهورات خلية جمهورات وقالوا يعني بخشاوة لازم نجد تكلمهم قالوا ايه؟ دلوقتي بعد ذلك يعني لسه حكاية بخشاوة يتكلم ايه؟ طيب دلوقتي وحتى أحد اللي هم الفلاسفة أساتذة الزراعة نباتات في سويسرا ناس اسمه إما قال الدولة التي تعتمد على الزراعة هي دولة ضعيفة والدولة التي تعتمد على التجارة هي دولة تستطيع ولن تستطيع أن تبني اقتصاد مستقر لأن دائما يعتمد على المنتج الخارجي ها وكيف تحول بيجدا وفرات إلى أراضي تزرع والنيل كذلك والأراضي اللي كانت بملايين والآلاف هكتار أصبح الصحراء عشان نستورد شيء رخيص بنظرية كتير بقول لك إيه المستورد أرخص من المنتج بقول لك لا المنتج الغالي أرخص من المستورد إيه لأن كل قرش أو كل دولار أو كل سنتيم يصرف في المنتج المحلي ينفي الاقتصاد المحلي على مدى بعيد. أما ما تشتريه رخيصا من الخارج كمستورد فينمي الاقتصاد الخارجي للآخرين وتصبح أنت عالة عليهم دائما. ها؟ آه. Support them.